هيا يا أطفال هيا نمتعكم بحصتنا من سحر وتهريج ودوما. تابعوا معنا حصريا على قناتكم الشروق تي في حفلات عمو يزيد عبر الوطن. تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد، تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد. سلام عليكم سلام سلام، شرفنا بحضوركم يا ضيوفنا الكرام، فالعم يزيد يرحب بكم وألف تحية أهديها لكم. سلام عليكم سلام سلام، شرفنا بحضوركم يا ضيوفنا الكرام، العم. هذه المرة تابعوا معنا حفل عمو يزيد في اختتام الصالون الدولي للكتاب بالجزائر. عجبني بزاف عمو يزيد وحبيت نتلاقى معاه في مرة واحدة أخرى، نحبه. الصحة عمو يزيد ويفرح لنا الدراري ورانا نروحوا معاه وين يكون، إن شاء الله يدوم هكذا في هذه الحفلات. صحة عمو يزيد. اكتشف التطبيق الخاص بحصة مع عمو يزيد. حمل التطبيق من ال Play Store بكتابة عمو يزيد بالعربية أو باللاتينية. بعد التحميل فعل التطبيق واكتشف كل اللقاءات، كل الحصص، كل الحفلات وأكثر.